قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف چی ساتھی سوال کہ بعض جنین آدم ہستیں ٹک ٹاک بنائنا، آیا جائز ہے یا نہ؟ 8 جمادی الاول 1445 مطابق 23 نومبر 2023۔ سوال ای وڑ جست مکن، بگو بعض مردین آدم ہستیں، ای ٹک ٹاک چاراں، ای گناہ یا نہ؟ ای وڑ سوال بکن۔ چو مگو کہ جنین آدم ٹک ٹاک بنائنی، ای جائز ہے یا نہ؟ سوال الٹا تو کنگا، سمجھتے نا؟ تو منی عزیز بچار، یہ جو ٹک ٹاک ہے نا، TIKTOK، یہ جو ٹک ٹاک ہے، یہ سوشل میڈیا یک بلائیں فتنہ ہے، سمجھتے نا؟ سکیں بلائیں فتنہ ہے۔ خیر، ہر آ مردم کہ بنائنی، آرا کہ ٹک ٹاک ہستیں، اکاؤنٹ ہستیں، آ وی گپاں وش نبی، سمجھتے نا؟ کجام مردم کاری کھاں خراب ہے تو آرا بوشا وش بی، سوال پیدا نبی۔ دنیا اصول کے نہیں۔ سمجھنا، دنیا اصول ہمیش انت، کل حزب بما لدیہم فرحون، ہر کار چی کہ اشی من شر کنگا ہوں۔ اینو پدا اللہ کرا مردم سر بی گڑا زان کہ چی تو شر کتا، چی خراب کتا۔ تو سوشل میڈیا یا خطرناکیں فتنہ ٹک ٹاک ہیں، سمجھتے نا؟ اور شرعی نقطہ نظر چی ایشی استعمال کنگ ناجائز حرام ہے۔ یعنی تو ای ایپا ڈاؤن لوڈ کنے وتی کرا، ای بھی تی واسطہ جائز نہیں۔ سمجھتے نا؟ چی واسطہ جائز نہیں؟ اول نمبر اشیں کہ اشی توکا مطلب اشیں کہ جنین آدم ویڈیو بنائنا، کجام حرکت کنگایا، اور جنین آدم ای وڑیں مطلب اشیں کہ مردین واسطہ ای وڑیں ویڈیو چارگ کہ جنین آدمی ناچائیں، مودی پچاں، سمجھتے نا؟ وتارا مطلب اشیں کہ انچی طریقے کتی کہ مخلوقاں بیائے منا بچارے۔ اے کانچی گد چیا حرام ہے؟ کانچ گدانا کہ پر بی۔ چیا تو بازار روے لیٹ دیاں کہ بیا منا بچارے۔ ہمیں واسطہ تو کانچ گدے گورا کنگ حرام ہے۔ ہاں، وتی لوگا مشکل نہیں، وتی چکانی پتے دیما۔ کانچی گودی کہ جنین آدم گورا کت نہ کن، ڈنا چکرت نہ کن، بے پردہ جنین آدمی ڈنا چکرت کت نہ کن۔ سمجھتے نا کہ بے پردگی ہے۔ سمجھتے نا؟ پردہ توکا بچار دگہ چیزی، من پردہ گپا نہ ہوں۔ پردہ توکا جنین آدم ڈاکٹرا رو، دگہ ہزارہ مسئلہ، دنیا گندوکی، سور و چیز و ترتیب و ہزار مسئلہ اس، ما گپا نہ ہوں۔ بے پردہ، سمجھتے نا؟ تو مطلب اشیں کہ جو چیش انتی بدنظری جو گناہ ہیں، سمجھتے نا؟ وتی وجہ چی چیچو مردمانا گناہگار کن پدا واپس کے لوگا بے پردگی گپا۔ چر یکی پردہ توکا یار ہرکا چاری آو گناہگار نہیں نا۔ چہ آئی وتی پردہ کتا، کس دنیا رو کس داشتہ کو۔ بلے اگر یکی وتر انچو کتا کہ بیا منا بچار، سمجھتے نا؟ یعنی من بے پردہ ہوں، منا بچار، من پردہ نہ کی، من پردہ خلاف ہوں۔ تو بنعوذ باللہ، العیاذ باللہ، من پردہ دلا بس پردہ بکن، سمجھتے نا؟ ظاہری پردہ چی، سمجھتے نا؟ وغیرہ وغیرہ، یہ وڑیں گپ مرچا عام ہیں۔ تو بہرحال، جنین آدم ادا ویڈیو بنائینگا انت، مردینی چارگا انت، نامحرم گندگے گناہ، پدا اتکا میوزک و گانا، انچی جاگہ بتوشیں کہ بچک و جنک ناچایاں، سمجھتے نا، ٹک ٹاک توکا ویڈیو، سمجھتے نا، مے گوش میں کسی دیما یہ چیز نوکیں گپے نہیں، یعنی ما شما درو زانا میں وڑیں۔ ای یعنی فحاشی عریانی پیلائینگے بلائیں ذریعہ ای۔ سورہ توبہ توکا اللہ، سورہ نور توکا اللہ پاک فرمائنی، ہما مردم جو فحش پیلائینا، سمجھتے نا، گناہ چیز پیلائینا، آنی واسطہ دنیا و آخرت عذاب ہیں، سمجھتے نا؟ ہما مردم جو پسند کنا ای چیزا کہ ما فحشیں چیز پیلائینا، آنی واسطہ اللہ پاک بلائیں عذاب اعلان کتا، یہ مذاق نہیں۔ سمجھتے نا؟ اور اشی چی بعد مطلب اشیں کہ یہ علماء ہانی مذہب دین سر عام توہین تک کنا، اشان پرواہ نہیں۔ شرے نا؟ دین چیزانی تک توہین بالکل ثبوت موجود ہے کہ ٹک ٹاک توکا مخلوقا، سمجھتے نا، دینی چیزانی تک سر عام توہین کتا۔ اور بالکل ہر روچ، روچی نہ روچی مطلب اشیں کہ اشان ترقی کنان انت۔ ہما چیز تو نہ سوچتہ کنگا انت۔ سمجھتے نا، وتی لوگانی توکا ٹک ٹاک بنائینا انچیں وڑیا کہ یقین بکن مردم حیران بی۔ سمجھتے نا کہ ای وڑیں حرکت، ای پیم مردم یعنی کہ کتو کنت، یک جنین آدمی ای حد تک زر کمانے کے واسطہ مطلب اشیں کہ ای حد تک بھی شتو کنت۔ واللہ کہ درو بوگا ہیں، سمجھتے نا؟ یعنی کہ شمے درسائیں دیما ہیں، سمجھتے نا کہ ٹک ٹاک کے توکا چی چی نہ بوگا ہیں۔ تو بہرحال کہ زر کمانے کے واسطہ انچیں انچیں حرکات و انچیں انچیں سکنات کہ اللہ وت رحم بکنات، یقین بکن مرچی ٹک ٹوکانی توکا ما شما گندگاں کہ مخلوق کنگا انت۔ چیا؟ تاکہ مخلوقات بچاراں مارا، مخلوقات شری سرا مئے نیمگا متوجہ بباں، مئے چینل ءَ را مطلب اشیں کہ عزت بدیاں، سبسکرائب بکناں مارا، مارا لائک بکناں، سمجھتے نا؟ ہمے چیزے بس صرف آنا بوت سواریں۔ چیا؟ چار پیسہ رسی۔ اودا خدا ناراض بی، ہچ پرواہ نیست۔ دینا چی مسئلہ بوگائیں، ہچ پرواہ نیست۔ سمجھتے نا؟ اے چیزانی کوئی بھی یعنی کہ آنی کرا چی گوشنتی مشکل نہیں۔ تو بہرحال اللہ ور رحم بکنات، اے شرعاً ناجائزاں، اے درو گناہاں، اشاں چی بچگی، حتیٰ کہ اپلیکیشن ڈاؤن لوڈ کنگ تک بھی گناہ ہے، سمجھتے نا؟ نو تو جستا ہے کہ جنین آدم مطلب ای وڑ کننت، ای جائز ہیں، کجا جائز بوتو کن؟ سمجھتے نا؟ جائزی و سوال پیدا نہ بی، عام مردمی چیزا زانت کت کن کہ جائز نہیں۔ سمجھتے نا؟ واللہ انسان حیران بی، کجا اشانی برات، اشانی پیت، آیا ای ٹک ٹوک نہ گندا؟ یکی من گو گوشی، یکی جندے برات وٹ وتی گوارا را مطلب ٹک ٹوک مطلب ویڈیو و بنائینی۔ ای حد تک یعنی دنیا تکا سارے۔ نو کہ گوشے، گوشی، بھائی، ما و آزاد ہاں، ما چیز، ما وتارا پابند کت نہ کناں۔ سمجھتے نا؟ ما گو ملا ہاں کپ تو پاد لگا، تو گو ملا مکپ پاد میا، اللہ حکم ہے۔ سمجھتے نا؟ ترا اللہ دستا روگی، پدا اللہ نیمگا روگا ہے تو۔ یقین کا میں ٹک ٹوکا مخلوقاتانا موتا تک سر کتا۔ ریل پیداکیں، ٹک ٹوک ءِ چکر ءَ بداں کہ دنیا منا کمنٹ بداں، ریل آر لگگا ایں۔ بالکل دنیا ءِ توکا اعلان، اے گپ مشہور بو کہ ٹک ٹوکر یارا ریل ءَ جتا چیا۔ ہائی قریب ءَ برو ویڈیو بکن کہ بزاں کہ ہر کا بزاں نو آرا ما آسین ءَ لگتا را اندازہ نہ بوتا کہ آسین من سرا لگی نا۔ اے حد تک مخلوقات مطلب اشیں کہ چی گوشنتی حد تک سر انت۔ تو بہرحال کہ مردم چی بوشیت؟ اللہ پاک ءَ صاف اعلان کت، سمجھتے نا؟ ان الذين يحبون ان تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب اليم في الدنيا والآخرة والله يعلم وانتم لا تعلمون۔ ہما مردم کہ اے چیزا پسند کنا کہ ما دنیا توکا فاحشہ بپیلائنا، ایمان والائیں توکا ما فحاشی بپیلائنا، آنی واسطہ دردناک عذاب دنیا و آخرت۔ اللہ زان شما نزان۔ نو ایشی ما چونی فحاشی پیلائن، ما فحاشی پیلائنا۔ ترا مطلب اشیں کہ سریگ سرانے، گشان سرانے، تی مود ڈنایا، سمجھتے نا؟ تو ناچا ای فحاشی توکا تو اشار شامل نہ کنے، ابتدا و فحاشی نے ہمیں چیز چی بی، سمجھتے نا؟ اللہ گوشی پردہ بکنے چیا؟ تاکہ فحاشی راہ بند بی بی۔ تو صاف ظاہر ہے کہ دیما پر گیشتر ترقی کنان کار کس۔ تو مرچی برو انڈیا توکا جو جنک، مسلمانی جنک جو ٹک ٹوکرا، تو آنی ٹک ٹوکا یعنی تو عبرت گرے۔ سمجھتے نا کہ چی حد تک آ وتی مطلب اشیں کہ ٹک ٹوک توکا گوں بچک کا مطلب اشیں کہ ناچاں کلا بازی ہوا، سمجھتے نا؟ اور عجیب و غریب جنین آدمی راہ روگا و سروت کلا بازی ہوا، دنیا من مطلب لائک بکاں، منی ویڈیو بچاری۔ یہ یعنی اسلام اچھی چیز ہے؟ اسلام یعنی ہمیں چیزیں وڑا کا کہ عرفی جاوید ہرچی کا بکن گو۔ سمجھتے نا؟ عرفی جاویدی سجی دنیا توکا مشہوری ہیں، گڑا چی آئی حالت ہے؟ سمجھتے نا؟ سجا یعنی کہ مسلمان وتی جاگہ، ہندو تک گوشن گوشی، یہ وہ میں ملک دستور نہیں، وہ انڈیا مطلب اشیں کہ رسم و رواجی وڑ نہ کہ تو چو کتا، یعنی مسلمان آنا یکدم یعنی کہ اسلام آرا بدنام کتا یلا داتا۔ سمجھتے نا؟ نو ظاہر ہے کہ عرفی جاوید آرا کہ گوشی میری مرضی، سمجھتے نا؟ مارچی کئی من ترا و تکلیف نہ دیگا ہوں۔ ارے تو ای وڑا مطلب بے پردہ ہے، گوشی نا بلے من ترا و تکلیف نہ دیگا ہوں نا۔ تو وتی وزان ہے، سمجھتے نا؟ یہ بالکل ظاہر ہے کہ عوام و زیادہ ہمائی بنا بھی کہ مخلوق لوٹی ہمیں وڑ بی بی نا۔ مخلوقانی گیشتری ہمیشیں کہ آ لوٹاں کہ ہمیں وڑ بی بی، بے پردگی بی بی۔ سمجھتے نا؟ بس یہ یک بلائیں مطلب اشیں کہ یک فتنہ ہی۔ نو فتنہ ہما چیزیں کہ فتنہ ہے توکا مردم مبتلا بھی ہر پتہ فتنہ، فتنہ نظر نیت۔ ہما جنک کے وقتا مردم گوشتا، ما اشانی یک جھلکی بگنداں، چے وڑا، چے پیم، بس ما اشانی یک جھلکی بگنداں، مرچی ہما جنک ترا ٹک ٹوک توکا مزہ سر گندگ بوگا۔ سمجھتے نا؟ پوریں وتی ویڈیو ہم بنائنا۔ ای حد تک مرچی دنیا سریں کہ وتی بانورانی تک ویڈیو شائع کنا کہ بھئی میں سورے، میں بانورے، میں لوگ جنینا، جنین آدم ناچایاں، سمجھتے نا، میں سور بوگایاں، سمجھتے نا؟ اور پوریں وتی مطلب اشیں کہ ٹک ٹوک انت توکا دیگ انت تو سوشل میڈیا دیگ انت۔ یعنی تو کجا ہے کہ تو تئی بانورا دنیا بگندی؟ تئی لوگے مطلب جنین آدم دنیا بگندی؟ سمجھتے نا؟ پمی واسطہ کہ ترارا مطلب اشیں کہ پیسہ ملی چا یوٹیوب نیمگا چی یا کہ ٹک ٹاک نیمگا چی، ای حد تک مردم سر بی بی۔ سمجھتے نا؟ یعنی گڑا آ چیز کجا شو؟ پردہ داری۔ پردہ داری چیا رکشا؟ یقین بکن، خاص کر بلوچ قوم و غیرت یک مشہور و معروفی بوتا کہ بھئی یہ قوم مطلب اشیں کہ نزدیکیں چا سنت رسول، آئی گود پوچ، آئی چیز، آئی سب کچھ۔ لیکن مروچی حالت اتکہ ادا سریں کہ مطلب اشیں کہ ٹک ٹاک شما گندگا ات، مطلب اشیں ڈکی چھپی بات و نیاں، مطلب چیریں گپ نیاں کہ من جنگا ہوں۔ سمجھتے نا؟ ٹک ٹاک توکا شما سر عام گندگا ہے، بالکل گانانی سر جنین آدم ناچ کنگا ہے، اور بلوچی گد گورا دنیا گندگا کہ بلوچی۔ ای حد تک یعنی دنیا اتکا سر بوتا۔ تو انگا یعنی کہ مخلوق گوشی کہ فتنہ نیاں، فتنہ نے چیاں؟ دیکھ فتنہ تو چیار گوشے؟ فتنہ رگا دیکھ کانٹ پھر بھی بلے، سمجھتے نا؟ یہ فتنہ انت۔ ہمیں چیزانی چکرا دگرانی نام سرا تاکہ ٹک ٹاک بنائے نا۔ سمجھتے نا؟ دگہ یک مردمی نام سرا ٹک ٹاک تاکہ بدا منارا سبسکرائب برسی، منی نام سرا مخلوق ٹک ٹاک پچ کتا، یعنی ای حالت تک مخلوق اتکا سر انت۔ سمجھتے نا؟ تو بہرحال کہ ای بالکل جائز نہیں، قطعاً جائز نہیں۔ ہر کا کنتیں وتی یعنی قیامت تیاری کو میں کارم بکنت۔ آئی چیزا بسمجھی کہ باندا اللہ کرا کہ تو سر بے ایٹمتی موت بھی، قبرا روے، قیامت تا روے، رندا گڑا پدا تو زانے کہ چونی چیز تا۔ مرچی بھی تو زانے ہو، بلے مرچی تو پاد پر دیے۔ مروچی بھی تو زانے کہ تو ای ٹک ٹاک ای ناچاں کنگا، دنیا را دیگا، ای شری چیز نیاں۔ ای قرآن شمیں دیما ایریں، اللہ قرآن قسم تو زانے۔ قسم قرآن اللہ، قسم باللہ کول عربانیا، اقسم باللہ۔ قسم خدا تو زانے کہ شریں چیز نیاں تو کنگا، بلے زر، باز مشہوری، سستی مشہوری شر گوشا۔ سمجھتے نا؟ باز زر واسطہ۔ انو میں گپان جتا ایشانی خوب خلاف نو منی بارہ گپ بھی کہ شیت یہ ترقی نیلاں۔ ترقی ہمیشہ ہاں۔ یہ ترقی راہ رکاوٹ ہے، ترقی ہمیشہ۔ ٹک ٹاک توکا شریں چیز بہ بنائیں۔ مطلب من نہ کہ شریں مردمانا چیز پیش دار، مطلب شے کوہنیں مقامات پیش بدار، وتی شریں، مطلب ہما دود و ربیدگاں چیزاں، وتی ہما شریں چیزانی، وتی ہما مطلب کوہنیں چیزانی، بازیں چیز بوتو کن، شریں چیزے دروازگ بند نہ انت، ہزاروں شریں چیز بوتو کن، لیکن ای و شریں چیزے نہیں کہ تو مطلب شے کہ ناچ بکن مردمان پیش دار۔ سمجھتے نا؟ یہ وہ شریں چیزی نہیں بختاور۔ تو بہرحال گناہ سک گناہ ہے، کسی نو گناہ را گناہ سمجھی یا نہ سمجھی، نو آئی وتی مطلب ہر کا ظاہر وتی قبرہ و وپسی، بلے میں کار ہمیشہ کہ میں مردمان ضرور بگوشن کہ یہ چیز گناہ ہے اور بالکل گناہ ہے، 100 درصد گناہ ہے۔ ہمیں چکا تک گناہ ہے کہ عام مردمی عربی اپلیکیشن ہے ڈاؤنلوڈ کنک جائز نہیں۔ چیا؟ اگر تو شیش تو کا شری بھی است، بلے شری چیز زیادہ خرابی است۔ ترا جستو کنا شراب بارا بگوش تو کا فائدہ بھی است، نقصان بھی است، بلے نقص گیشتریں چا فائدہ چی۔ اللہ پاک یعنی شروع ہمیں وڑا شراب چی مردمان دل پروش کو۔ رندا پدا اللہ پاک فرمائے نماز ٹیم شراب مورد۔ رندا پدا حکم جاری کو کہ ایشی جند مرچی چی بعد رجس و ناپاک انت۔ بس چیا کہ شروع عادت تا۔ تو کم کم آنی عادت ختم کرنے کے واسطہ آخری اللہ پاک فرمائے بالکل ہی رجس ہے، مرچی اچ بعد شی ورگ حرام ہے۔ تو ہمیں پیما مطلب اشیں کہ شریں چیز نہیں ہے۔ نو ما بوشاں کہ شریں چیز ٹک ٹاک ہے، شریں چیزے واسطہ پدا تو کہ ابری ادا روے گڑا پدا سجیں تو کہ بگندے ناچی تو یلہ دیے۔ سمجھتے نا؟ ٹارچا بجن تو بگندے کہ مطلب اشیں کہ ای وڑیں سین بوگا ہیں۔ خوبصورتیں جنکی وتارا سرکی میک اپ ہوتا پر ٹک ٹاک کے واسطہ کہ من دنیا را پیش داری۔ تو چیش تو نہ چارے، بالکل تو چارے تو 50 برا سبسکرائب کرے، یا بری نہ 50 برا۔ تو آئی ار لائک ہم دی، سبسکرائب ہم کنے چیا کہ اینو ہر وقت بنانی اول منی سرا بے۔ سمجھتے نا؟ چوشیں شر رنگے، چو جلوہ دیا گئے ہوا۔ سمجھتے نا؟ ای چو ماہا روکیں، چو روچا روکیں۔ سمجھتے نا؟ لازم تو پتہ یلہ نہ دیے۔ آرا فائدہ کہ آرا زر رسی۔ ترا مفتا یعنی کہ ہما گناہ بے لذت و خامخا یعنی کہ تو گناہگار بوگا ہے۔ آرا زر رسی، سمجھتے نا؟ زر وتی مطلب شیں کہ لالچا۔ سمجھتے نا؟ باقی تو وتی اللہ را ناراض کنگا ہے۔ تو بہرحال گپ تقریباً سک باز لمبا شو۔ تو مختصر نو آخری پدا ہمیشیں کہ ٹک ٹاک چارگ بالکل گناہ ہے۔ اور خاص کر جنین آدم کہ ٹک ٹاک بہ بنائینی، وہ حد ءَ چی زیادہ گناہ ہے۔ جنین آدم چی چیزی نہیں کیا، مطلب اشی کہ وتارا چو بے پردگ بکا۔ اللہ پاک فرمائن، "وقرن فی بیوتکن"، جنین و واسطہ اللہ حکم اشی کہ وتی لوگانی توکا پردہ دار بہ بیت۔ لیکن اگر مجبوری ءَ کسی ءَ را ڈنا دراگ ءِ ضرورت بو، شریعت منع نہ کن، بلے نہ کہ بلوچی اوشا روگیں رچی نہ کہ نہمن، نہ کہ ای وڑ کہ دنیا ای وڑ بکن، سمجھتے نا؟ ای وہ بالکل ناجائز حرام ہے۔ اور یہ اپلیکیشن ءَ چہ بالکل بائیکاٹ کنگ لوٹیت، سمجھتے نا؟ حکومت ءَ چہ مطالبہ کنگ لوٹی، باید حکومتی سطح ءَ یہ اپلیکیشن ءِ سرا پابندی لگائینگ بہ بیت اور اسلامی ملک ءِ تہ جو سربراہاں آ بایدیں کہ نوجوانانی مستقبل ءَ را تہاری ءَ چہ بچارینگ ءِ واسطہ ایشی سرا قدم چست بکناں۔ سمجھتے نا؟ یہ بالکل جائز نہیں۔ حتیٰ کہ ایشی پشتے جو زر کیت، یہ بھی ناجائز حرام انت۔ یہ مسمجھ کہ تو مطلب ٹک ٹاک بنائینے و ترا زر رسی، ای تی واسطہ حلال ہے۔ تو دنیا را فحاشی توکا مبتلا کنے و تی زر حلال بو۔ سمجھتے نا؟ سوال پیداک نہ بیت۔ لہذا ای مطلب اشیں کہ مسلمانانی توکا فحاشی، عریانی، بدتہذیبی پھیلائینگ ءِ واسطہ، یعنی اغیارانی مستریں یک ہتکنڈہ ہمیشیں کہ مارا ہمیں چیزانی توکا مبتلا کت۔ سمجھتے نا؟ اول انگا یک ادب و تہذیب است، نو نہ، نو کس ہچ۔ ٹک ٹاکر بالکل تئی گما کوئی تعلق نہیں۔ شد ظالمان رمضان خلاف گپ جتا، نماز خلاف گپ جتا۔ سمجھتے نا؟ چی، چی، شاید دل ہرچی گوشی کننت۔ سمجھتے نا؟ انچو کہ زمباد گاڑی دنیا ہر چیز are ٹکر ہو جا۔ اچھی چیزی نہ بچتا کہ زمباد ٹکر آر نہ لگتا، ای ٹک ٹاکر ہمیں وڑا۔ ای ہرچی شاید دپا کپی ہمیں زمباد ہاں۔ ایشانی کرا مطلب جائے ہنر نہیں، ریا و رو نہیں، ایشانی کرا چاروکائی نہیں، بس ہرچی کہ بس ایشانی دل گوشی، یہ ہما موضوع سرا ٹک ٹاکی بنائے نا، سمجھتے نا؟ چاہے آ خدا نخواستہ دین خلاف بہ بی، چاہے مطلب اشیں کہ علمانی خلاف بہ بی، کچھ بھی بہ بی، شاں کتا ہی نہیں کہ ما چو گپاں، سمجھتے نا؟ تو لہذا علماء کرامانی متفقہ فتوی کہ یہ ایپ پیسہ ناجائز حرام انت، سمجھتے نا؟ اور بالکل اشی زر جائز نہیں، آئی دلا گل مباں کہ یہ زر ما کمائنگا، یہ جائز نہیں زر، سمجھتے نا؟ ہر کمائی جائز بوت نہ کن، ہر کمائی نہیں کہ تو بسمجھ کہ ہر کمائی کہ من کمائنی آ جائز ہیں۔ مثال خدا نخواستہ، اللہ مکن، اللہ مکن، مثال دیے گا، خدا نخواستہ، العیاذ باللہ، نو یک جنین آدم بگوشی کہ مطلب میرا جسم میری مرضی، ما وتی مطلب شیں گندہ کاری کہ ہرچی کہ من زر رسی شمار چکار، یہ منی کمائی حلال ہے، گڑا حلال بی نہ بی نا، چہ اللہ کہ حرام کتگ چیزی، یک کمائی کہ خدا حرام کتا، یکی بگوشی کہ من سودی کار کیں، بس منی زر منی مرضی، من شراب بہا کی منی مرضی، منی کاروبار، چو نبی تو اللہ حکم پابند ہے۔ یہ بوت نہ کن کہ تو مردمانی توکا فحاشی بہ پھیلائیں اور آ زر تی واسطہ جائز بہ بو۔ یقین بکن، اے انگریزا، یہود و نصارا مارا انچیں یک لینی توکا دور داتا کہ مئے واسطہ، یعنی کہ اللہ ور رحم بکنات کہ مئے موت باریں چی حالت باں۔ مئے موت ہمیں حالت باں یا ما ٹک ٹاک چارگاں یا ٹک ٹاک بنائینگاں۔ مئے موت ہمیں حالت باں، مئے دل و دین گوں ٹک ٹاکاں، مئے موت چاری، مئے سر موت کیت۔ یعنی ظاہر ہے ہما چیزے توکا انوالو بے ہما وڑ موت کیت۔ سمجھتے نا؟ ہما وڑ زندگی، ہما وڑ موت۔ تو بہرحال کہ باز خطرناکیں چیزاں، باز، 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 ما ہمیچو کم گوشی شما باز بسمجھے، یقین بکن، انگتا کہ نوک بزاں توم چنڈتا، اللہ مکنا مرچی چی 10، 5 سال بعد تو بچار گوں۔ پدا ہرکا گوشی کہ منی گپاں گڑا پدا یاد کن ہرکس کہ واقعی کہ ما چی حالتا، ما گڑا پدا بانگا روک تام نہ بو۔ سمجھتے نا؟ و خاص کر منی دست بستگاں گوں مات و گواراں گوں جنین آدماں گوں جنکوکاں وتی، گوں وتی مطلب شیں چکوکاں چو مکنت۔ ای زرے نہیں، شہرتی نہیں، کمائی نہیں، کوئی عزتی نہیں، کوئی شری نہیں، کوئی آ کار کہ اللہ راضی نبی، اللہ رسول راضی نبی، آ کار کہ تئی مستقبل ہے، یعنی قیامت واسطہ نقصان دہ، کوئی شری نہیں۔ سمجھتے نا؟ ای چیزاں چی وتارا دور بدارت۔ ایشی چی بہترین گدوچی بکن، گدوچی فنی، ہنری، یک بلائیں جائزیں کسبی، کاری، دوچ بسک، گدوچی بسک۔ سمجھتے نا؟ ایشی توکا اللہ پاک حلال بھی کتا، برکت بھی کتا۔ سمجھتے نا؟ آ زری کہ آ محنتی تو ٹک ٹاک بنائینگے سر خرچ کنے۔ سمجھتے نا؟ آئی چی لکھ گنا بہترین وتی لوگا منند گد بدوچ۔ دگہ دستکاری بسک، دگہ ہنر بسک، دگہ فن بسک، جو اسلامی مطلب نقطہ نگاہ توکا جائز ببا۔ وتی زندگی آرا اللہ و اللہ رسول حکم مطابق بگوازین۔ یہ طریقہ مکنت۔ بہرحال گپ سخت دراج لمبا شد، چمدا چی میں اختتام کئی۔ تو بہرحال امید ہے کہ انشاءاللہ ساتھی وتی جواب چی مطمئن بیت۔ قد عظمت فللأمجاد بانيها. ومن يسعى إلى العليا.